أب تفلولي وانن كنتاتن كوينكم مدلاتنا بمكتال تركبوا زخبركم تملكتي كم يتنحوم نز ساعات حيدنا لكم جلنا أقدستنا وانا ونمعبالتات نباهم نبل كخوني لايك شير سبسكرايب نقبلكم دما بيت سبك تكوني لان عدمكم حزين أبزر زروبا بينام بفلمام أبا بريت أنا بسنكتي أب كربا سومنات أب منغو حيلتات تجراين فيدرال نزر زلوا وطري زي قطعات هادنا بكل كبابتات تجراي كي يجيشوا تنكام أبز حلفوا معالتات أب معراب تجراي كباب سلم تحيلتات كل لم حرات قطعات إيرومو زلوا كبابتات تصابوا تلعيلو أب منغو عطوات خباب نسراويت فيدرال داق ماي جونز كيف الترسقات اللعيلو لهم أبزوان من قد داير إثيوبيان أبز تفراليا كبابتات تخلل زقبروز نبرا براتات كابز حلف حموس جميرو دوابيلو لبزلوان والناس حفي حبرات هاجرات أنتونيو غوتريز كمون حبرة أفريقيا حبرة أوروبا بزمع بلزلو خناتات سكفتها كم زحدرهم شغلتكم زفتر لهم النجليتهم عليهم فموصي تدمع كل مجنات لقوام كجبروت أو خوينهم بتعفت قدات وتأيي حبرة وحبتن لمعتن عباي بريت أنا دم نزيقاتات وابزهبوا مع دا جوزو دحري داق مستلع على جونتي ناب كل كوابتات تخلل كي جيش يتنقوا زلهم هزي متنقاتها أبزوبا ما أخل تجراي دحر استفدت ما أخل تمتقعت سبال ونفاريت تمت زلو خوينهم بسنك تمتقعتي حد مرح مكينات عنات كم استقاتلوا أبات ملاختهم قدمي 3 عامات بسنكتي أب منغو حيلتات منجستن حيلتات تجراي نستخيده ناي 3 عامات وجه بوحدوش دشميت سبعة كم استقاتلوا فليلو خبرة أفريقيا زنبر إليسا جونا باسانجو زوت أبات تملاختون يرهم أبز حلف صومن أب منغو حيلتات تا منجستن تجراين قنتات كم استخيدو كاب دبلوماسيون في الفلات دحنس ترخبوا حبريتات كم ملاختون كلو تبقون دودما أبز باسمين معراب تجراي بزركب سلمت تبع الكباب بزركب كبابتات مايدا غشا من قاران كالوت بخبر تصوار تسنيو كم زنبره يزحبر ترسمي بحالتات إثيوبيا تسفحفحت حالتات تغوبيت زلو ورداتات صلمتي كم زغات مزغلصو صبصابات حدا فلفل دحنነት دما تخنتاتنا باس يخيدالو كم زبل يزحبر بريزيدنت غزا محدار تግራይ ليتنال جنرال تادس ورده بقدام نكللاو تلفزيون اب زحبو حبريتام حالتات تግራይ ب2016 عام تمرت زوص مدب مملاس تمزابلتن ممحدار تخبابن اب قمت ممئتاو اتبلان متغبار زنبره كنتات أجندة خوينو زمعرر النجار نمفتار زعلمين يرود مايلهم نسوسي خوست وسنا حيلي كسجر توسينو نابل على يسلم تجاز نيشتيون ناب تحت يسلم تجاز نمجبار سلزي إتا أجندة كم بحدوش نخلى على نمجبار مبر نيوجع من قصقاسي نبرن كبري تزاريبهم محدارون نزوسان زدرخ ومخنياتات كبرهن كلودما بسنك تقدم 3 عامات دوز بلوكينات تجراي استمزابلو نبرتي ناب مربوتهم زي مملاسهم عبد خبابي زنبرو زلو بقوانقو محرنيا كمهاري جددو بمحلهم ناب تمرتي كملسو زي كالو محلاهم دمام كمون غزاتاو محدار تخللنا بنبور زي مملاسو ينيلهم اب حدار 2015 عام تمرت اب منغو مرح تግራይን መንግስት ፌደራልና ብረስ ከተማ ደቡብ አፍሪካ ፕሪቶሪያ ብዝተበጽሐ ስምምዕ እትደማው ተጻቦታት ደው ከም ዝበለ ዝከርዮም እቲ ሰፊሕ ምምዝባል ስትራይ ዞባ ምዕራብ ትግራይ ኮይኑ ኣብ ትኹይናት ኣብ ጎድኒ ሰራዊት ምክልኻል ኢትዮጵያ ዝተሰለፉ ሓይልታት አምሓራ ነቲ ቦታ ተቆጣጺሮም እቲ ሰፊሕን ልሙዕን ዞባ ሙሉእ ብሙሉእ ኣብ ትሕቲ ምምሕዳር ክልል አምሓራ ካኣቱ ገይሮም እዮም ምዕራብ ትግራይ ድማ ካብቶም መንግስት ክልል አምሓራ ሕቶ ይግባን ዘልዕለሎም ሞድማ ጎቢጥዎም ዘሎ ከባብታት ትግራይ ሓደ ኮይኑ ውዕል ፕሪቶሪያ በሕገ መንግስታዊ መንገዲ ክፍታሕ ክረክብ ዝብል ወነስፊሩ ይርከብ ግዛታው ሓድነት ትግራይ ናብ ንበር መመላስ ተመዛበልትን ኣብ መረበቶም መምላስን ሓደ ካብ አንቀጻቱ ዝገበረ ስምምዕ ፕሪቶሪያ ውን 3 ዓመት እኳን ተቆጸረት ጉዳይ ከይተፈትሐ ግዳያት አደዳ ቆረን ፀሓይን ኮይኖም ዝተፈለለዩ ሕማማትን ቁጠባው ፀገማትን ተቃሊዕም ኣላም ሌተናል ጀነራል ታደሰ ወረደ ኣብቲ ብ2016 ዓመተ ምህረት ምክትል ጊዜያዊ ምሕዳር ትግራይ ኣብ ዝነበረሉ ጊዜ ንመስርሕ ትግበራ ፈጻጽማ ውዕል ፕሪቶሪያ ነመልኪቱ ኣብ ዝተዛረቦ ኣብ ከባብታት ጸለም ተተኺሉ ጸንሐ ምሕዳር ክልል አምሓራ ክሳብ 30 ጉንበት 2016 ዓመተ ምህረት ክፈርስ ምዃኑ ገሊጹ መንባሩ ኣይርሳዕን ኣብቲ ግዜቲ ጉዳይ ደቡብ ትግራይን ጸለምትን ክሳብ መወዳእታ ጉንበት ክውዳእ ምዕራብ ትግራይ ድማ ክሳብ መወዳእታ ሰነ ክፍጸም ምዃኑ ተዛሪቦ ነይሮም ኣብቲ እዋን ድማ ሓይልታት ትግራይ ናብ ወረዳታት ጸለምትን ምእታው ዝገብርዎ ምንቅስቓስ ስዒቡ እውን ወጥሪ ዓሲሉ ከም ዝነበረ ዝዝከር እዮም معبالنا يقتلوا لهم لعلواي بيت فرد تجراي وزوف محيا ممهران 17 وارح تفጻምነት ትእዛዝ ቤት ፍርድ ብዘይ ምትግባሩን 18 ተለካቲት ዳግማ ይተለዋጡ ቆጠሮ ሂቦም ማሕበር መምህራን ትግራይ ወዙፍ محيا 17 وارح 3 ሚያዝያ 2018 ዓመተ ምህረት ክኽፈሉ لعلواي ቤት ፍርድ ውሳነ ብዝሕለፎ መሰረት ተውሳነ ተፈጻመ ክኸውን ብዘይ ምኻሉ እቲ ማሕበር ዳግም 25 ጥር 2018 ዓመተ ምህረት ናይ ፈጻጽማ ክስ ቀሪቡ እዮም لعلواي ቤት ፍርድ ትግራይ ንዝቀረበ ሕቶ ብምድማጽ ኩሎም ተኸሰስቲ ግብረ መልስ ንኽህቡ
18 لكاتيت 2018 عام تمرد تلوات وقطره هيبلهم حبتي لو 25 ጥር 2018 ዓመተ ምህረት ዝወዓለ መጋበያ ካብ ብሄራዊ ባንኪ ኢትዮጵያ ኣስታት 3.6 ቢልዮን ብር ተኣጊዱ ንኽላኣኽ ኣብ ባንኪ ንግዲ ኢትዮጵያ ጨንፈር ኣዲስ ኣበባ ዘሎ ድማ 18 ሚልዮን ብር ናብ ኣካውንት ማሕበር መምህራን ትግራይ ንኻኣቱ ብዝተወሰነ ውሳነ እቲ ውሳነ ዝምልከቶም ኣካላት መልሲ በምልኳ እንተነበሩ በሰንኪ መንገዲ ኣየር ኢትዮጵያ ናብ ትግራይ በረሮ ምስራዙ እቲ ምላሽ ኣብቲ ቆፀሮ ዝተታሕዘሉ ዕለት ተፈጻሚ ክኸውን ከምዘይከኣለ ጠበቃ ማሕበር መምህራን ትግራይ ኣይተ ዳዊት ገብረ ሚካኤል ሓቢሮም ካብዚ በተወሳኺ ሓላፈ ጠቐማን ምሕደራ መሬትን ከተማ መቕላይተ ዘሩ ተወልደ ብርሃን ትእዛዝ ቤት ፍርዲ በጽሒዎም እናሃለወ መልሲ ከቕርቡ ብዘይ ምኽኣሎም መልሲ ክልእኹሉ ዘይኽኣለሉ ምኽንያት ናብ ቤት ፍርዲ ብዘይ ምቕራቦም ንስዒቡ እቶም ሓላፈ ምኽንያቶም ንኸረዱ ብፖሊስ ኮሚሽን ትግራይ ብእሱር ቀሪቦም ምኽንያቶም ከቕርቡ እዩ ተኣዚዙ ዘሎም መምህር ንግስት ጋረድ ብወገነን ሕቶና ምላሽ ክሳብ ዝረክብ ተስፋ ከይቆረፅና ክንቅጽለሉ ኢና ምስ በላ ምስ ዝመልከቶም ኣካላት ምርዳእ ብምፍጣር ኣብ ዝሓፀረ ግዜ ምላሽ ክንረክብ ተስፋ ኣለና ድማ ኢለን بخلا حبريتها كاب تجراي هنا أجدس استبهلوا معبالتها تسميع مالو شروع بررا نفرتي ناب تجراي كاب صباح سلوس جميرو كجمر مخانو تفليتو لهم زنبو زحات مصدر بيتهم زرا خبلون نقداو من قصاصات ناب نور واغاز من لسلون عبيسو قوم تتوايلون لهم نقدار يريتيوبيا كاب نابن كتماتات تجراي زكايرو زنبر بررا بزحلف السوني نحمشاي معالتو دو كم زبله كاب تي بوتا استرخب حبريتا يتملخيتو نيروم من قدار يريتيوبيا برراتاتو ناب تجراي كاب زحلف حمد جميرو دو بيلو وزلام ناب جياشو نسبت احنا صحف ملقت تليفون كوينو كابتي من قد عير يخون زملكتهم سب سلطان جن زاجد وقع وحبريت هلان اتمن قد عير معالتاوي كابدي سابانا بمقلش مونته كمون حمورة حدا معالتي شرون داس الله سدما سلسته اقسم كلته بحافشها كابنا بنتن معرفون فرتن زغبرو زنبرو 14 براتات دو بيلوم لهم ازي كم زيلن كلو ابو القاباي تتاثيرو زلو جنرال غوش جبره بو حسن خفتح توسن له كم زلون يحبار برغادير جنرال غوش جبره حدا كابتهم نتغباي زكايده كفال حوحات زيدغفون بايت ጌታቸው ረዳ ዝምራሕ ዝነበረ ጊዜያዊ ምሕዳር ከማዕረረ ዝጠለቡን ኣዘዝቲ ካብ ኮር ለዓለ ዝብል ዘፍለጡ ኣዘዝ ሰራዊት ተቃውሞ ኮይኑ ካብ ዝሓለፈ ዓመት ጥር 2017 ዓመተ ምህረት ጀሚሩ ካብ መሪሕነት ሰራዊት ታጊዱ ጸኒሖም ቢሮ ሰላም ጸጥታን ተኸልል ድማ ብልዕሊ ናይ ስነ ምግባር ጥሕሰት ሕግን ዝፈጸሙ ዝበሎም ኣባላት ጸጥታን ሕጋዊ ስጉምቲ ክወስድ መጽንሖ መልክቲዮም ይኹን እምበር ሓደ ኣመራርሓ ሰራዊት በመባል ብስምነ ቦታን ዘይጠቀሶም ኣባላቱ ናይ ሰራዊት መተሓደር ደንብ ጥሒሶም ኣብ ዘየደልን ናይ ዲሲፕሊን حقن تحسات يساتفو محلا مخصاصو الذكريوم اتو بيرو بفيسبوك اب زرغو حبريتا احدوتات وشطاو سلامك سئنان اب منغو تغارا لاين مررحن متمان كيهلو مسرح سراويت كيسلطنن نلوخ كيدالون عنقاف تيرا مصواتن اب كتماتات عمصن اغرغرن خلعل سبات اب مغجال مودابن تغبرات موفار زبلو بتدغاغا مستفصمو صحتات يوم كبل زرجيريوم برغادير جنرال غوش غبر دما بزوم تطقسو مخنياتات بحيلታት تتغراي كمستتحز تملكتا خوينم ጉዳዩ ድማ በመሰረት ሕገ ደንብ ሰራዊት ኣብ ወታደሮ ቤት ፍርዲ ከም ዝረአት ዝተረኸበ ሓበሬታ ክግለጽ ጸኒሖም من قد أير السودان قارئ وزنبر بررة أبز جمر اللهم تابتهجر لعلة شعات نتبحمش مليون سبعة أبوش تهجر كمستمزابلو يونيسيف الله وغيرهم بسنكتي بكلتشن إسران سلستن أقوط عصرة أوروبا أو ينستول عقوينات حد كاب بورت سودان بكارتم تقارئ زتن حبرر أير مجمعرو مع خنزينا أنادولوس أبتي بيوم تين إيجنسي زينا السودان بمزرعة زوات أبصاب سفيلات تسافرتي زعانة نفاريت دحري أستات كل التعامت بمعرفون فرتي كارتوم معرفات ملاخ يوم اتي معباله من قد عير السودان مغعزي عير نمدغاف كتماتات مليس كان مرخابن زغاتات السودان زغاطموم صገማት ንምንቅስቃስን ምቅላልን ዘሎ ተበግሶ ዘርኤሉ ምዃኑ ይተገሊጾም ዳግማይ ዝተጀመረ በረራ አየር ንሱዳን ዓቢስ ዳሮ ይዝበለ ጸብጻባና ዶሎ ንሓድሽ ምዕራፍ ሕውየትን ርጋኣትን ሱዳን ከም ዘመልከተ ስሚሩሎም በጂኦግራፊያዊ አቀማምጦ ምእኹልነት ዘሎ ሕምብርቲ አቪዬሽን ሱዳን ዝኾነን ዓለም ለኸ ማዕርፎ ነፈርት ካርቱም ንትፈታቱ ዶቢሉ መጽንሑ በብርካ ሃገር ንዝነበረ ምንቅስቃስ አየር አዚው ከምዛሃሰዩ ጸብጻበ ዝኻኺርዮም አብ ሱዳን 7.5 ሚልዮን ሰባት አብ ውሽጥ ሃገር ከምስተመዛበሉ ዩኒሴፍ ገሊጽዮም አብ ዓለም ዛዕበ ቅሉላ ውሽጣው ምዝባለ ጋጢሞ ዘሎ ሱዳን አስታት 7.5 ሚልዮን ሰባት ድማ ፍላተ ግዛአታት አብ ውሽጥ ሃገር አብ ዝሓለፉ 3 ዓመታት ተመዛቢሎም ከም ዘለው እዩ ዩኒሴፍ ገሊጹ ዘለው እተተካለ አብ ዘውጾ መግለጺና አስታት 3 ዓመታት አብ ዝቀጸለ ጎንጺ ህፃናት ሱዳን በአመጽ ምዝባል ሕማምን ሰፊሕ ጥሜትን ከቢድ ህጹ ሰብአዊ ኩነታት
ተጻዊሮም ይጓዓዙ ከም ዘለዉ ይሓቢሮም ይኹን እምበር ተትካል ኣብ ሱዳን ዝረአ ዘሎ ቅልውላው ኣዝዩ ትሑት ምውላይ ወሃበሉ ከም ዘሎ በመግላጽ እዚ ድማ ነቲ ዓበይ ዝኸይድ ዘሎ ድሌታት ሰብኣዊ ተዋሳእቲ ምላሽ ንምሃብ ዓቕሞም ዝፈታተን እዩ ክብል ኣጠንቂቖም ዩኒሴፍ ህጻናት ዝኸበደ ጦር ናይቲ ጎንፂ ይሽከሙ ከም ዘለውን ብምእማን ኣብ መላእ ሃገር ነባር ሰላምን ምርጋዕን ክመጽእ ጻዕሪ ክግበር ድማ እዩ ተማሕጺኑ ዘሎ ነታንያሁ ምትላዕለዎት ሰበስልጣን ጸጥታ ሃገር ኣኼባ አካይዱ ቀዳማይ ሚኒስትር እስራኤል ቤንያሚን ነታንያሁ ኣብ ቀረባ መዓልታት ምስ ሰበስልጣን አሜሪካ ኣብ ጉዳይ ኢራን ዘትዩስ ተመልሰ ሓላፊ ስታፍ ሰራዊት ኢያል ዛሚር ዝርከቦም ላዕለዎት ሰበስልጣን ጸጥታ ኣኼባ ከም ዘካየደ አገልግሎት ዜና አናዶሉ ይገልጹ ዘሎም ከም ጸብጻብ ማዕኸነ ዜና ፈኖ እስራኤል KAN እቲ ዝተጸውዐ ኣኼባ ዳይሬክተር ሞሳድ ዴቪድ ባርኔያ ከም ዝነበረ ተገሊጾም ዛሚር ንኸይፍለጥ ኣብ ክንዲ ወታደራዊ ነፋሪት ብናይ ብሕቲ ነፋሪት ናብ አሜሪካ ከም ዝተጓዓዘን ንዋሽንግተን ናብ ልዕሊ ኢራን መጥቃዕቲ ክትፍጽም ክእምናን ከም ዘምርሐን ይዝግለጽ ዘሎ ተበስልጣን እስራኤል ብዛዕባ መደብ ኒኩለሳዊ ሚሳኤል ኢራን ዝምልከት ስክፍቶም ናብ መሻርክቶም አሜሪካ ተደጋጋሚ ይጽውዑሎም ብዛዕባ ታኺባ ዝምልከት ካብ ተበስልጣን እስራኤል ዛግድ ዝተዋበ ወጋዓዊ መግለጽ የለን ደቡብ አፍሪካ ድማ ንላዕለዋይ ዲፕሎማሲያዊ ወኪል እስራኤል ካብታ ሃገር ሰጉይጓም ፈጻሚ ጉዳያት እስራኤል ኣብ ፕሪቶሪያ ዝኾነ አርየል ሰይድማን ንዲፕሎማሲያዊ ልምዲ ብምጥሓስዩ ኣብ ውሽጢ 72 ሰዓታት ካብ ሃገር ክወጽ ተኣዚዙ ዘሎም እስራኤል በወገና ሕነን ምፍዳይን አምባሳደር ደቡብ አፍሪካ ኣብ ፍልስጤም ሾን ኤድዋርድ በተመሳሳለ አገባብ ክወጽ ኣዚዛላ ደቡብ አፍሪካ እስራኤል ኣብ ልዕሊ ፍልስጤማውያን ነበርቲ ቃዛ ምጽናት ዓሌት ፈጺማ ብምባል ናብ ዓለም ለኻዊ ቤት ፍርዲ ድሕሪ ምኽሳሳ ዝምድና ክልቴን ሃገራትና ተኻረረ ክመጽእ ጸኒሖም ኣብ አፍሪካዊት ሃገር እታ አፍሪካዊት ሃገር ኣብ 2018 ኣብ እስራኤል ዝነበረ አምባሳደር ድሕሪ ምስሓባ እስራኤል በወገና ቦንቦ አምባሳደር ካብ ፕሪቶሪያ ስሒቢያ ትላዕለዋይ ዲፕሎማሲያ ወኪል እስራኤል ድማ ማሕበራዊ መራኸብታት ብምጥቃም ፕሬዝዳንት ሲሪል ራማፎዛ ከም ዘቆጣያ ፕሪቶሪያ ተኸስስ ኣብ ዝሓለፈ ወርሒ ታሕሳስ ቤተሰቡን ኔልሰን ማንዴላ ዝኾነ ሓደ ደቡብ አፍሪካዊ ንጉስ ናብ እስራኤል ክበጽሕ ምዕዳሙን ሰብ መዚ ደቡብ አፍሪካ ከይቆጥዐ ኣይተረፈን ዝኸበርክን ተመልከቲ ሓበሬታታት ሰዓት በዚ ኸምቤትና ብዝቕጽል ብሓድሽቲ ምዕባለታት ንራኸብ ክኸውን እዩ እዚ ማርዳ ታይምስ እዩ